اے دکھ ماشاءاللہ تساں چیک کرو، موہڑہ ملکاں آلیاں نے خوبصورت خوبصورت اور پیارے پیارے بنگلے، اک سرے کنی تے دوسرے سرے تکر۔ اور اے سارے بنگلے تیار ہوئے یو کے نے پونڈ، کیونکہ پونڈ سوں بغیر ایہہ جے خوبصورت خوبصورت اور پیارے پیارے بنگلے تیار نہیں ہونے۔ جدھر جدھر تساں نظر گھماسو، ادھر تساں کی اک سوں اک خوبصورت بنگلہ ملسی ہے۔ اساں اسا روڈا پر اگے جائی رہے ہاں، تساں چیک کراساں موہڑہ ملکاں آلیاں نے خوبصورت خوبصورت اور پیارے بنگلے۔ ملک حاجی عابد حسین، اگے بھی ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلہ ہے۔ پچھلی واری اساں کی انہاں ٹور کرایا سی، اس ویلے اساں آئے ساں دوسری گلی۔ تے اج اساں تھوڑی گلی چینج کیتی ہے تاکہ جیہڑیاں پچھلی والی کوٹھیاں رہی گئیاں سن، او اج کور ہوئی جانا ہے۔ امباں نے بوٹے بھی لگے تے امب نال کون لگے، ظاہر ہے جھکھڑ آندھی طوفان اتنے پینے، نال کچھ رہنا کونی ہے۔ فیر وی اساں کی ترے چار دانے نظر آئی رہے، اے تاں کوئی پکا ہونے۔ چلو، اے انہاں نے نصیب کرے اللہ، باقی لگا تالا ہی ہے۔ تے اتھے فل دیسی ماحول ہے۔ تے اساں ہن فیر اتھوں کھبا کنساں، تے او توڑ نیچے اساں چلے جاساں۔ چوں پاسے اے گلی جانی ہے گھر، چوں پاسے۔ تے اے ملک سمندر ہوراں نا گھر ہے۔ تے اتھوں اے گلی اپر جانی ہے۔ تے تساں چیک کرو، چھوٹیاں چھوٹیاں پیاریاں پیاریاں گلیاں ہیاں۔ پرانے دور والا ماحول ہے اتھے۔ سوہنیاں ہے کہ پرانیاں یاداں تازہ ہوئی جاسن۔ خادم آباد کراس توں ڈھلی تے میں آئی گیا خادم آباد بازار۔ صبح نے ٹائم تساں خادم آباد بازار نیاں رونقاں چیک کرو۔ خادم آباد بازار سوں اساں نکلی تے اگے سفر کرساں کھبے ہتھے پر۔ مین کہ اساں جاساں جی گنچور انکر روڈے پر۔ ماشاءاللہ جی، پیاریاں رونقاں ہیاں اتھا وی، اتھا اچھی تے بازار ختم ہوئی جانا۔ جیسے ہی تساں گنچور روڈے پر اچھو ہے تاں بل تیراں پہلے اچھنا ہے۔ اس طرح ویو کری کنو ہے۔ ملک صاحب، ماشاءاللہ، ماشاءاللہ، پیارے پیارے بنگلے تساں کی اتھے آلیاں نے نظر آئی رہے ہوسن۔ اساں اگے جانا جی موہڑہ ملکاں، اس واسطے اساں کی فیر کھبے ہونا پیسی ہے۔ اس روڈے پہ آندا اساں اگے توڑ موہڑہ ملکاں پہنچی جانے ہاں۔ اے سٹارٹنگ والے جیہڑے بنگلے تساں کی نظر آئی رہے، اے ملکاں نے ہی ہے۔ ماشاءاللہ، پیارے پیارے اور خوبصورت خوبصورت بنگلے جی۔ انہاں گھراں وچ باغ وی لگے ہوئے، جس نے وچ امرود، مالٹا، سیب، انگور، لوکاٹ اور آڑو نے بوٹے لگے ہوئے۔ اے جگہ بہت ہی خطرناک ہے۔ اتھے ویڈیو بند کرنی چاہینی ہے، پر اساں چلنے ویڈیو بڑی جائی رہے ہاں۔ ظاہر ہے اساں تساں کی ویو چیک کرانا جی، تاں اس واسطے وی تھوڑا جہا رسک گھننا پینا ہے۔ گرمی آخنی ہے، ایہہ وار ہے، پرنا اساں اپنا کڈنے ہاں، پسینہ پونجھنے ہاں، تاکہ ساڑی انرجی وی تھوڑی واپس اچھے، کوئی ساہ پے۔ بہت ہی زیادہ گرمی ہے۔ اے جا اساں سائیڈ کھلتے ہاں تاں اے حال ہے، اگر دھپے گئے ہاں تاں فیر پتہ نہیں کیا حال ہوسی ہے۔ اللہ میرا گنچور نا تساں ویو چیک کرو، بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے۔ اتھے آلیاں نے بنگلے تساں چیک کرو، خوبصورت خوبصورت اور پیارے پیارے بنگلے تساں کی نظر آئی رہے سن۔ جتھے ولایتی ماحول تساں کی ملی رہیا، اتھے دیسی ماحول وی تساں کی ملسی ہے۔ آ گئے ہاں جی اساں موہڑہ ملکاں۔ تے اے دکھ ماشاءاللہ تساں چیک کرو، موہڑہ ملکاں آلیاں نے خوبصورت خوبصورت اور پیارے پیارے بنگلے، اک سرے کنی تے دوسرے سرے تکر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے اس ٹائم جانے ہونے خادم آباد بازار۔ انہاں نال وی اساں گپ کراں، او موٹر سائیکل اساں مناسب نہیں سمجھا انہاں کی کھلانا۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور اے سارے بنگلے تیار ہوئے یو کے نے پونڈ، کیونکہ پونڈ سوں بغیر ایہہ جے خوبصورت خوبصورت اور پیارے پیارے بنگلے تیار نہیں ہونے۔ جدھر جدھر تساں نظر گھماسو، ادھر تساں کی اک سوں اک خوبصورت بنگلہ ملسی ہے۔ چاہے اگے تکسو، چاہے پچھے تکسو، چاہے سجا تکسو، چاہے کھبا تکسو، ہر طرف تساں کی اک سوں اک خوبصورت بنگلہ ملسی۔ اور اے خوبصورت روڈ اساں کی کنی جانی ہے موہڑہ ملکاں۔ پار اساں چیک کری رہے ہیں، ٹریکٹر اتھا لگا، باڑیاں لائی رہیا۔ مین کہ جتھا ولایتی ماحول ہے، اتھا دیسی ماحول وی ہے۔ کئی باجرے اتھا راہے جانے۔ ہن ذرا سیزن ہے مکئی اور باجرے نا، باڑیاں شاڑیاں لین گئے۔ اتھا چھانٹا مارسن، مکئی اور باجرا رڑی جاسی ہے۔ اتھا انہاں خوبصورت باغ وی لائے اپنے گھراں وچ، جس نے وچ تساں کی دنیا نا ہر اک پھل ملسی ہے اور دنیا نا ہر اک پھلاں نا بوٹا ملسی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ اساں اسا روڈا پر اگے جائی رہے ہاں، تساں چیک کراساں موہڑہ ملکاں آلیاں نے خوبصورت خوبصورت اور پیارے بنگلے۔ ملک حاجی عابد حسین، اگے وی ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلہ ہے۔ اس گلی وچ اساں فرسٹ ٹائم جائی رہے ہاں۔ السلام علیکم۔ اور صحت پاک ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ کدھر تیاری ہے؟ باغے کیا کیا لگا ہوا؟ تروڑا سو پورا چاہیا، کوئی سالا سا آنا گیا کیا؟ کہہ رہے گرمی ہے، روز جان نہیں ہونا ہے، کہہ کی نیچا آیا۔ آئے بھی ہے۔ چلو جی، شکر کرو کہ باغ اتھا ہے، سبزی وغیرہ ملی جانی ہے۔ مفت ہی کم ہوئی جانا۔ پیسے دینے پینے۔ میں نہ بجھا سی، میں وی لگا جوساں ہن ماڑے خیال۔ نہ سو آخیا پیسے دینے پینے، میں ہن رہن داں، رہت کرنے۔ ملکاں نے آئے، تھوڑے کول خدمت ہونی بھی ہے۔ اے شہنشاہ جنا ہے۔ اے شہنشاہ جنا ہے۔ تے داند شاند نی سناؤ ہے۔ داند شاند سیٹ ہے نا؟ ہاں۔ کدوں دوڑسی ہے؟ داند تھوڑی تیاری لگ رہے ہیں، انشاءاللہ تیار ہوئی جی۔ سردیاں دوڑسی؟ ہاں۔ اچھا، گرمی ہے۔ گرمی ہے۔ اور سناؤ؟ سردیاں کی ذرا تیار کری نا، داند کو پا دے۔ ڈیلی کھانے دے نا۔ چلو ٹھیک ہے، جزاک اللہ، شکریہ۔ پھر انشاءاللہ گپ ہونی ہے۔ باقی وسیم صاحب، جی، جی۔ اور سناؤ؟ گرمی ہے بڑی۔ گرمی زیادہ ہے؟ بہت گرمی ہے۔ اج وسیم صاحب اساں کی کران گئے جی موہڑہ ملکاں نا ٹور۔ پچھلی واری اساں کی انہاں ٹور کرایا سی، اس ویلے اساں آئے ساں دوسری گلی۔ تے اج اساں تھوڑی گلی چینج کیتی ہے تاکہ جڑیاں پچھلی واری کوٹھیاں رہی گیاں سن، او اج کور ہوئی جانا ہے۔ تے اے اساں کی ایک بنگلہ نظر آئی گیا پار، ماشاءاللہ خوبصورت امباں نے بوٹے بھی لگے ہوئے، تے امب نال کون لگے ہوئے۔ ظاہر ہے جھکھڑ آندھی طوفان اتنے پینے، نال کوئی جڑنا کونی ہے۔ پھر بھی اساں کی ترے چار دانے نظر آئی رہے، اے تاں کوئی پکا ہونے۔ چلو، اے انہاں نے نصیب کرے اللہ، باقی لگا تالا ہی ہے۔ اتھا جڑیاں اکثریت کوٹھیاں جڑیاں ہونیاں نا، او بند ہی ہونیاں۔ ہاں جی۔ کتا بیٹھا ہوا تو ماڑے ہلے انتظار سارا ہی کرنا پیا۔ آنا اچھا ہے۔ اچھا استقبال ماڑے میں بیٹھا ہوا۔ تے باقی گرمی بہت ہی زیادہ ہے جی۔ اف، توبہ۔ تے ادھر سیباں نا بوٹا بھی لگا ہے، ماشاءاللہ۔ تے نال ہی بنگلہ بھی بہت ہی خوبصورت اور پیارا ہے جی۔ تے اساں ہن ماڑے ہلے ٹور کھبا کرساں، سجا کرساں جی۔ سدھے اتھوں اساں نیچے جانا۔ تے باقی اے صورت حال تساں چیک کرو گرائیں نی۔ اے کتا بڑا، اسی کی گرمی لگی رہی ہے۔ اے اپنے آپ کی بچائی رہیا، ظاہر ہے مٹی کھنی نہ بہنا، او ٹھڈی ہونی ہے۔ پیارا باغ لگا ہوا ہے، جس وچ مختلف پھلاں نے بوٹے لگے ہوئے، کوئی سبزی شبزی بھی لگی ہوئی ہے نیچے۔ تے اتھا فل دیسی ماحول ہے۔ تے اساں ہن پھر اتھوں کھبا کرساں، تے او توڑ نیچے اساں چلے جاساں۔ تے بیسیکلی اساں جائی رہے ہاں حاجی مشتاق ہوراں نے گھر، انہاں کی عمرے نی مبارکباد دینے واسطے۔ پہلے اساں کی پتہ لگا، اس دا ملے سن اساں، تے پتہ لگا کہ او عمرہ کری تے آئے۔ چلو جاؤ، انہاں کی مبارکباد دئی انشاءاللہ۔ سپیشل ٹائم کری تے آئے ہاں صبح صبح، کیاں کہ او بعد ہی نکلی جانے۔ تے او گرمی، تے گرمی بھی کافی زیادہ ہونی ہے، تے بعد اساں نکلن نہیں ہونا۔ تے اتھوں ہے کہ چوں پاسے اے گلی جانی ہے گھر، چوں پاسے۔ تے اے ملک سمندر ہوراں نا گھر ہے، تے اتھوں اے گلی اپر جانی ہے۔ تے تساں چیک کرو، چھوٹیاں چھوٹیاں پیاریاں پیاریاں گلیاں ہیاں۔ پرانے دور والا ماحول ہے اتھے۔ سوہنیاں ہے کہ پرانیاں یاداں تازہ ہوئی جاسن۔ موٹر سائیکل وغیرہ تو آئی جانا ہے، پر اساں پچھے کھلائی آئے ہاں تاکہ تساں کی اے پیدل اساں ٹور چیک کرائی سکاں، کیونکہ اگر اساں موٹر سائیکل پر اچھنا تو پھر اے ٹور چیک نہیں ہوئی سکنا۔ اے گراں محلہ اساں چیک نہیں کری سکنے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایسا ایسا اساں حاجی مشتاق ہوراں گھر پہنچنے پئے۔ لو جی، آ گئے ہاں اساں۔ اے دیکھو انہاں نا گھر ہے، ماشاءاللہ خوبصورت اور پیارا۔ پکھا تاں لگا، پتہ چلنا گھر ہی ہے۔ اتھے اساں گھرو تکی ہے، جیہڑی بڑی گئی ہے کھڈے وچ۔ تے ادھر تساں اگے جاؤ نا، تے اتھوں اگے انکر آئی جانا۔ تے باقی اساں گیٹ کیتا، تے ہن اساں ویٹ کرنے آں، او باہر اچھن۔ اے مکہ مکرمہ نیاں کھنجوراں اور آب زمزم، اساں اسی پیساں بسم اللہ پڑھی تے باقی تساں کی نالو نال چیک کراساں۔ اساں ہن واپس جائی رہے ہاں، تاں ساڑی کوشش یہ ہے کہ اساں کوئی گلی نویں پوڑاں، تاکہ اتھا اساں کی نویں بنگلے ملن، نویں مکان ملن، کیونکہ اس راستے تو اساں ہوئی آئے ہاں، او تاں بنگلے اساں تکی رہے ہو، پر ہن اساں اس گلی جاساں جدھروں اساں آئے نا، یا ادھر جانے آں تے یا ادھر جانے آں۔ ادھر تو اساں ٹور کونی ہے، پر ہے کہ تساں اس گلی بنگلے شنگلے تکی سکنے ہو، لوکاں باغ شاغ لائے ہوئے جی اپنے گھراں وچ۔ یا اساں اس سائیڈ جاؤں اور ادھر تساں کی ویو چیک کراں۔ اے کوٹھی ہے ملک سمندر ہونی، تے باقی اگے اساں کی ہور کافی زیادہ کوٹھیاں نظر آئی رہیاں سن، پیارے پیارے بنگلے، جتھے ولایتی ماحول ہے، اتھے دیسی ماحول بھی ہے۔ تے گھراں وچ لوکاں بوٹے شوٹے لائے ہوئے، توتا شوتا۔ سریاں نے چھاواں آلے بوٹے لائے، ظاہر ہے گرمی ہے، تے گرمی چ انہاں بوٹیاں نی بہت ہی سخت ضرورت ہونی ہے۔ جسے بجلی لگی جانی ہے، بندہ ظاہر ہے پھر انہاں بوٹیاں نے نیچے اچھنا ہے، آرام کرنا ہے، سکون کرنا ہے۔ کیونکہ پکھے تاں بند ہوئی جانے، تے پکھیاں بغیر گرمی وچ گزارا کونی ہے۔ تے باقی ہے ماشاءاللہ تساں چیک کرو جی، یو کے آلیاں نے خوبصورت خوبصورت اور پیارے پیارے بنگلے۔ ادھروں وچ ایک گلی جانی ہے، گڈی او پار اساں کی نظر آئی رہی ہے، اتھے کھلتی وی ہے۔ تے نال ہی اتھوں تساں چیک کرو پار بنگلے، بہت ہی خوبصورت اور پیارے بنگلے۔ اتھے گلیاں اتنیاں زیادہ ہیں، کوئی سمجھ نہیں لگنی ہے، ایک گلی کدھر جانی ہے تے ایک گلی کدھر جانی ہے۔ تے اساں اگے جائی رہے ہاں، ادھر تے اساں کی دیسی ماحول ہی نظر آئی رہیا۔ پر اے ہے کہ تساں اس گلی پر بھی اپنے خوبصورت خوبصورت اور پیارے پیارے گھر چیک کرو ہے۔ انشاءاللہ تساں کی اج نی ویڈیو پسند ایسی ہے۔ اس گلی بالکل اساں فرسٹ ٹائم آئی رہے ہاں۔ اتھا کوئی باغ لگا، تے باغ وچ جا بوٹے ہونے لگے۔ واپسی اساں کرنے آں مین گلی چ۔ اس گلی پر جڑے گھر بنگلے کوٹھیاں آئے، او اساں کی چیک کرانے آں۔ اے ماشاءاللہ ایک اور تساں خوبصورت گھر چیک کرو۔ گولڈن کلر وچ۔ ماشاءاللہ بہت ہی پیارا بنگلہ، بہت ہی پیاری کوٹھی۔ اس نی ڈیزائننگ الگ ہے۔ اے اس نے بارے چ لکھیا ہویا ہے، خاندانی ہوم، فاضل نشان۔ یہ انہاں نا گھر ہے۔ تے باقی آ گھر تساں چیک کرو، ڈفرنٹ پھلاں نے بوٹے اتھے لگے ہوئے اور چھاواں نے بوٹے لگے اور مالٹیاں نے بوٹیاں نال مالٹے بھی لگے ہوئے۔ یہ جد تیار کونی ہے، جد تیار ہوئے نا تاں انشاءاللہ اس نال اساں پھل کھاساں۔ تے باقی او پار اساں امباں نا بوٹا چیک کریے، امباں نے بوٹے نال امب لگے ہوئے اور بڑے تگڑے تگڑے امب لگے ہوئے۔ دیسی ملوک گھر نا، یہ اجے کچا ہے، اسے پکا نا تاں اس نی رنگت اور ٹیسٹ اپنا ہی ہوسی ہے۔ تے پار ہے موہڑہ ملکاں والیاں نی مسجد، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری مسجد ہے۔ تے اساں حویلی چیک کری رہے آں، مک وغیرہ بھی لائی جانے، اور 10، 15 دیہاڑیاں چ اے مک بھی تیار ہوسی ہے، اور اس نیاں اساں کماں بھی کھانیاں آئیاں۔ اس جگہ تساں موہڑہ ملکاں والیاں نے بنگلے تکو جی۔ اے کہ تساں کی اتھوں بنگلے نظر ایسن، اس سائیڈ تو سارے بنگلے انہاں بوٹیاں نے پچھے ہی رہی گئے۔ تے ماشاءاللہ خوبصورت گھر چیک کرو، اس نی ڈیزائننگ ماشاءاللہ بہت ہی پیاری اور ڈفرنٹ ہے ساریاں بنگلاں سوں۔ تے اتھوں اساں مڑی تساں کی او گھر چیک کرانے آں۔ جس ویلے اساں ادھروں آئے ساں، ادھر تے اساں دوسری سائیڈ چیک کری گئے سو۔ ہن اے کہ تساں کی اس ویلے جا ویو نظر نہیں آیا، او ہن نظر آئی جاسی ہے۔ بہت ہی خطرناک کتا ہے، میں تکی تے ہن نسی پیا ہے۔ چلا کے واپس ہوئی گیا۔ اگر ادھر اچھنا سی تو اس کول ڈر بڑا لگا یار۔ ادھرے رو، ادھرے رو، ادھر نہ اچھیاں۔ اگر ادھر آیا تو میں نسنا شروع کری گیساں۔ تے جے میں ادھر ٹریاں تو تو نسنا شروع کری گیسیں۔ لگا جا، لگا جا، لگا جا، شاباش، شاباش، شاباش۔ اساں اس گلی چ اگے جائی رہے ہاں۔ تے پار اساں کی باغ نظر آئی گیا۔ تے باغے مالٹیاں نے بوٹے، سفیدیاں نے بوٹے اور چھاواں دے بوٹے لگے۔ تے اور مک بھی لگی ہوئی ہے۔ اور ڈیرہ ایک کافی اگے تک ہے جی۔ ماشاءاللہ پیارا باغ ہے۔ اے کہ ہن سیزن حساب نال اس نے پھل لگسن ہے۔ اے ماشاءاللہ کوٹھی چیک کرو، تے او دکھ پار تساں کی ٹائلاں وچ کوٹھی نظر آئی ہوئی سی ہے۔ ماشاءاللہ بہت ہی پیاری کوٹھی ہے۔ ادھر مکان تساں چیک کرو، ادھر تساں چیک کرو، ادھر دا فل دیسی ماحول ہے۔ مرغے چوزے پھڑلیاں ماری رہے، انجوائے کری رہے جی گرمی کی۔ جیسا کہ تساں پتہ سی، اتھا گلیاں بہت ہی زیادہ ہیاں، کوئی سمجھ لینی ہے کیڑی گلی کدھر جانی ہے۔ ادھر بھی گلی ہے، ٹریکٹر اور F-16 والی گڈی کھلتی ہے۔ تے ادھر ایک کوٹھی تساں چیک کرو، چوارے چیک کرو، باغ شاغ لگے، پھلاں نے بوٹے لگے، اور نا پھل بھی لگا ہوا ہے۔ اے دیسی سیب ہے۔ تے پار امب چیک کرو، تے امب بھی صحیح لگا ہوا ہے، لدیا ہوا بوٹا۔ پکنا پیا، چلو خراب بھی تو ہونا پیا نال، او وچ اساں کی خراب نظر آیا۔ تے باقی اے چوارے تساں چیک کرو، موہڑہ ملکاں والیاں نے۔ اساں موٹر سائیکل اپنا اتھا کھلائی گیا ساں۔ تے پرنا سارا اتھے پیا موٹر سائیکل ہے۔ اساں پریشان ساں، پرنا کوئی چیز نہ کھڑے۔ اتھوں ایک پتہ چلیا علاقہ سیف ہے۔ کوئی اتھا موٹر سائیکل بندہ چھیڑنا نہیں ہے، کوئی پرنے کی نہیں چھیڑنا۔ تے بکریاں بھی کھلتیاں ہوئیاں ترے سو چار۔ اے انہاں ساری موٹر سائیکلاں نی سیفٹی کیتی ہے، ساری پرنے نی سیفٹی کیتی ہے۔ تے باقی تساں ماڑی حالت تکی گھنو، اتھوں اتھا تک میں آیا، چند قدماں نی مسافت کری تے پسینہ ماڑا کتنا بگی گیا۔ تے باقی اساں ہن اپنے پرنے نال اے پسینہ پونجنے آں تاکہ تھوڑے اساں فریش ہوئی جاں اور ایزی ہوئی جاں۔ گرمی بہت زیادہ ہے۔ بہت گرمی ہے۔ کیا وجہ تساں کی منہ پسینہ کون اچھنا جی؟ باقی تے اچھنا نے کہ باڈی چ اچھنا آ، تے منہ چ کیا پتہ کیا بائی سکتا اندر نے لاتے۔ تے موہڑہ ملکاں اج گرائیں اساں ٹور کیتا۔ موہڑہ ملکاں تو دعا کرو بارش ہوئی جائے۔ تے چڑھ چڑھ چلنے پے۔ تے بقایا حاجی ہوراں ملی آئے۔ تے حاجی ہور عمرہ کری آئے سے۔ تے انہاں نال ملاقات ہوئی ہے، تے گرمی سی، گپ شپ ہوئی گئی ہے۔ تے انہاں نا پتہ چلیا جی کہ او سالوں سال دو سو ترے عمرے کرنے۔ میں سمجھا سی کہ فرسٹ ٹائم کری رہے عمرہ، پر پتہ چلیا کہ دو سو ترے سالوں سال ہی کرنے۔ سالوں سال کرنے۔ تے باقی اج انہاں نے کیتے ہوئے۔ جی، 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 جی۔ اج بھی تے او تقریباً عمرہ کری نا تے ڈائریکٹ پاکستان اچھنے۔ انگلینڈ سے اتھے جانے۔ اپنے دوست یار ہونے، انہاں نال ملاقات ہونی ہے نے، تے بس چلا پھر واپس لگی جانے۔ تھوڑے دن ہی رہنے بس۔ ہفتہ ہور ہے اتھا تے باقی چلے جاسن۔ جی، جی۔ تے باقی اے میرے نا ویو، ماشاءاللہ پیارا ویو ہے، تے اتھوں تساں کی وچ خادم آباد نظر بھی آئی رہیا ہوسی ہے۔ میں ہن آخنا اتھوں نکلاں کیاں گرمی کافی زیادہ ہے، تے باہر کھلنا نہیں ہونا۔ باقی بارشاں دا موسم بننا پیا، دعا کرو کہ بارش ہوئی جائے اور کہ دو چار دیہاڑے سارے گزری جانا ہے ایزی، کیونکہ اگے بارش ہوئی سی کہ دو چار دیہاڑے ایزی ہوئی گئے سن، پر جدوں بارش ہونی نا، ادوں بھڑاس وی کافی زیادہ ہوئی جانا ہے۔ تے باقی اے تکو بکریاں وی سارا ترے شیڈاں نے تھلے بیٹھیاں وا، دیواراں نے نیچے بیٹھیاں وا، اپنے آپ کی گرمی سے بچائی رہیاں تاکہ اتھے تھوڑا بہت ہے کہ سایہ لگنا سی، جس وجہ سے اتھے بیٹھیاں وا۔ ہن تے چلو اپروں چھاں ہوئی گیا، بھڑاس تے کافی زیادہ ہوئی گیا کیونکہ ہوا ہوئی گئی ہے بند۔ تے باقی اس دعا نے ساتھ دیسو اجازت کہ تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔